اهو الله تعاليٰ پنهنجي نبيء جو مقام بنايو آ. قربان منهنجي محبوب جي مقام تان، محبوب آرامي آ. الا ڏاڍا جو سبحان الله. نبي جيڪي هن پنهنجي رب جي فرمان تي هلندا آهن. جيئن رب چوندو آ ايئن ڪندا آهن. ڏاڍا جو سبحان الله. ٿورو اڃا. الله تعالي هوڏانهن جبريل کي موڪليو، جبريل! وڃ منهنجي محبوب مديني واري سائينء کي وٺي آ ته مان رب پنهنجو ديدار ڪرايان. هوڏي جبريل ٿو اچي، هيڏانهن رب ٿو فرمائي، او محبوب تون سمهي پئو. او محبوب تون آرام ڪر. هيڏانهن حضرت جبريل امين آيو آ. جڏهن گهر مبارڪ ۾ بي بي پاڪ ام هانيء جي گهر ۾ آيو، رب ڪريم فرمايو، او جبريل! سڄي دنيا ۾ پر هڻ ته پوري ڪائنات کي ننڊ اچي وڃي ته مان محبوب کي معراج ڪرايان. جبريل پر هنيو آ، پوري ڪائنات ننڊ ۾ اچي وئي آ، پر قربان وڃان پرينء جي مقام تان، پرينء جي غلاميء ۾ بي بي پاڪ ام هاني تلوار کنيون پهرو ٿي ڏي پئي، بيٺي آ پهرو پئي ڏي منهنجي محبوب جي غلاميء ۾، پوري ڪائنات کي ننڊ اچي وئي، بي بي پاڪ ام هانيء کي ننڊ ڪونه آئي آ. ڏاڍيان رڙ ڪري چئو سبحان الله. او ٽوپي وارا هيڏي توجه ڪر يار ڏاڍيان سبحان الله چئو. الله سائين مديني پاڙون پٽئي ڏاڍيان سبحان الله ته چئو. الله اڪبر منهنجا پيارا دوست جبريل ٿو عرض ڪري منهنجا رب العالمين پوري ڪائنات ننڊ ۾ اچي وئي آ پر بي بي پاڪ ام هاني مصطفيٰ جي غلاميء ۾ آ منهنجو پر ته ان کي اثر ئي نٿو ڪري. رب ڪريم فرمايو، او جبريل ڪو خاص پر هڻ. جبريل خاص پر هنيو آ. بي بي پاڪ ام هاني ڀت کي ٽيڪ ڏيون بيٺي آ. اتي ننڊ وٺي وئي. حضرت جبريل امين چوي ٿو مان محبوب کي سجاڳ ڪيان پر محبوب جي پيرن جي پاسي کان پيو اچي وري مٿين پاسي کان سڄي کٻي. پيارا دوستو! رب ڪريم فرمايو، او جبريل ڇا ٿو ڪرين سجاڳ ڪر. جبريل ٿو عرض ڪري محبوب ادب جو مقام آ. ڏاڍيان ڏاڍيان رڙ ڪري چئو سبحان الله. او منهنجا مولا نبين کي ايڏو ته پاور ڏنو اٿئي اگر شيطان حضرت آدم جي بي ادبي ڪري ان کي جنت منجهان ڪڍي ڇڏي جيڪڏهن حضرت موسيٰ جي روح ڪڍڻ وقت حضرت عزرائيل تڪڙ ڪري ته ان جو تارو مبارڪ ٿڦ سان نڪري وڃي. ڏاڍيان ڏاڍيان رڙ ڪري سبحان الله چئو. محبوب جا پروانا دل کولي چئو سبحان الله. سبحان الله نه ٿي اچي جا چئو. ٿوري چوندا سبحان الله. ائين نه عشق واري رڙ ڪر ته ٻيڙو تري وڃي. ڏاڍيان ڏاڍيان هٿ مٿي ڪري هڪڙو دفعو ڀيڄ دستگير جو. اهڙي رڙ ڪر جو مرشد بغداد ۾ راضي پئي هٿ مٿي ڪري ڀيڄ دست. الله اڪبر منهنجا پيارا دوست. جبريل ٿو عرض ڪري مولا محبوب آرامي آ، سوچان ٿو ڪيئن اٿاريان، هاڻي رب ٿو ڏس ڏي، او جبريل ڏس مان ٿو ڏيائين ڪر تون سجاڳ منهنجو مديني وارو تاجدار ٿي پوندو. هاڻي رب ٿو ڏي ڏس يا جبريل قبل قدمي او جبريل محبوب جي قدمن جي ترين کي چم. جبريل محبوب جي قدمن جي ترين کي چمڻ شروع ڪيو آ. روايتن ۾ اچي ٿو ڪنهن روايت ۾ ته جبريل جا ڪافوري چپ ٺهيل ها. ڪن ۾ اچي ٿو ته جبريل جي چپن جي مٿان ڪافوري تهه ڏنل ها. الله اڪبر محبوب جي قدمن کي چمندو رهيو، چمندو رهيو، تان تي اهي چپن تي جيڪي تهه ڪافور جا ڏنل ها اهي ختم ٿي ويا. هيڏانهن منهنجو دلبر حبيب يتيمن جو يار سجاڳ ٿي پيو آ. محبوب ڪپڙو هٽائي، جبريل! او جبريل! ڇو ننڊ ڦٽايئي؟ سبحان الله ته چئو نه. ٻانهون ٻڌيون ار محبوب! اوهان جي ديدار جي لا رب مشتاق آ، رب موڪليو آ، وڃ محبوب کي وٺي آ ته ديدار ڪرايان. او جبريل ڏي خبر ڪو براق ڪاهي آيو آن يا ڪا سواري ڪاهي آيو آن؟ محبوب سواري ته ڪو نه ڪاهي آيو آن. پوء جبريل ڇا ڀلا پنڌ هلنداسين ڇا؟ وڃ سواري ڪاهي آ. جبريل ڊائريڪٽ جنت ۾ ويو آ. ڇو جو محبوب جنت جو مالڪ آ، ان جي لا سواري به جنت مان اچي رهي آ. جبريل جنت ۾ ويو، جنت ۾ ويو، 40,000 براق منهنجي مديني واري سائين جي لا سينگاريا ويا ها. جبريل ڏسي ڪري براق حسين آ، اڳتي جو ڏٺائين، ان پهرين کان وري ٻيو حسين آ، ٻئين کان وري ٽيون حسين آ، چوٿون حسين آ، پنجون حسين آ، ائين ڏسندي ڏسندي حضرت جبريل امين اڳتي آيو. هڪڙو براق آ، جنهن روئي روئي ڪري پنهنجي جان ڳاري ڇڏي آ. جبريل ويجهو آيو، پڇا ڪيائين، او براق! ڇو ٿو روئين؟ براق ٿو جواب ڏي، وڻئي ته سبحان الله چئجان. جبريل کي براق ٿو چوي، جبريل توکي خبر ڪونهي ڇا اڄ مديني واري سائين جو معراج آ. جبريل ٿو چوي، براق! مان ان جي ڪري ته غلاميء جي لاء آيو آهيان ته ڪو براق ڪاهي اچان جنت منجهان. الله اڪبر جبريل جو ڏٺو، واهه جو براق جو. محبوب سان پيار آ، پو ٻيو براق ڇو ڪاهيان، جنهن جا اکين مان لڙڪ مديني واري جي عشق ۾ هلي رهيا آهن، هاڻي ان جي غلامي نصيب ٿي وڃي، ان کي غلامي نصيب ٿي وڃي. ان براق کي مبارڪ ڏنئي، او براق توکي مبارڪ آ، محبوب جي در جي غلامي توکي نصيب آ. هاڻي مان ٿو توهان کان پڇا ڪيان محبوب جا پروانؤ! هاڻي نمازي نماز پڙهي ته جنت ملي. نمازي نماز اهي گهٽ پڙهندا آهن جا نماز ڳالهائن نٿا. ڏاڍا ڳالهايو ته سهي. الله تعالي پنج وقت نماز پڙهڻ جي توفيق عطا فرمائي. ڏاڍا ته آمين چئو. اڃا وڏي آواز سان. اڃا دل کولي چئو سبحان الله. ته نمازي نماز پڙهي ته جنت ملي، خير وارو خيرات ڪري ته جنت ملي، من هر هڪ ادا جيڪي رب کي راضي ڪرڻ جي لا اها ڪري ته رب راضي ٿئي جنت ملي. هاڻي مان ٿو توهان کان پڇا ڪيان هي نيوڻ وارو علائقو آهي نه. نيوڻ وارو مان ٿو توهان کان پڇا ڪيان، هي براق آهي ئي جنت ۾ روئي ڇو ٿو؟ اوريان سبحان الله ته ائين ڪيئن؟ محبوب جا پروانو دل کولي رڙ ڪري عشق واري سبحان الله ڪر ته ٻيڙو پار ٿي وڃي. ها هاڻي آهي جنت ۾ روئي ڇو ٿو؟ يعني خبر پئجي وئي، جنت وارا به منهنجي مديني واري تاجدار جي لا روئندا آهن. اڙي ڪنهن دنيا جي بدبخت انسان منهنجي محبوب رسول الله کي نه سڃاتو، منهنجي محبوب جو شان گهٽ ڪونه ٿيندو. رب منهنجي محبوب جو اهو به مقام فرمايو آ، اهو مقام اعليٰ بنايو آ. جنتي به اهو ٿا چاهين. اسان سان محبوب راضي ٿئي، محبوب راضي ٿيندو ته خود خدا اسان سان راضي ٿي پوندو. ڏاڍا رڙ ڪري چئو سبحان الله. الله اڪبر منهنجا پيارا دوست جبريل ان کي مبارڪ ڏني. ڏٻرو هيو، مبارڪ ملڻ سان سڀن کان تازو ٿي ويو، حسين بنجي ويو، منهنجي محبوب جي غلاميء جي لاء آيو. حضرت جبريل امين گهر کان ٻاهر ڪنهن پلر سان ٻڌي ڪري منهنجي يتيمن جي يار کي عرض ڪيو، محبوب براق اچي ويو آ. براق محبوب سواري اچي وئي آ، مهرباني ڪيو. جبريل جو محبوب کي ٻاهر وٺي آيو ته براق اتي هيو ئي ڪونه. هي ڪاهي ويا ڇا نيوڻ وارا؟ هي ڪاهي ويا ڇا سولنگي فقير؟ ڏاڍا ته چئو. هي ڪاهي ويا ڇا بگهيا فقير؟ وڙا سواري وئي. هي ڪاهي ويا ڇا مڪي وارا؟ ڪاڏي وئي سواري؟ جبريل هيڏي هوڏي ڏٺو حيران ٿي ويو. جبريل ڪاٿي آ؟ سائين مان ته هتي ٻڌي. مان ته هتي براق ٻڌو. جبريل جي نظر مٿي وئي آ. براق پنهنجي پرن جي ذريعي مٿي بيٺو آ. منهنجي محبوب جو براق ڪيئن آ؟ منهن ماڻهوء وانگر، پر پکيء وانگر، سينو شينهن وانگر، پڇڙ گهوڙي وانگر، ڄنگهون ۽ پير اٺ وانگر. اتي الله جو ڪامل ٿو چوي ته ڄنگهن ڊگها، ونجن سگها، جنهن جا کر کڙڪو ئي نه ڪن. جبريل جو هن کي ڏٺو، براق مٿي بيٺو آ، جبريل هڪل ڪئي، خبردار براق ڇا ٿو ڪرين، منهنجو محبوب اچي ويو آ، هوڏي جنت ۾ روئين پيو، هيڏي منهنجو محبوب اچي ويو آ، ادب جو مقام آ، هيٺ لهي آ. براق ڇا ٿو چوي؟ لفظ وڙهني ته سبحان الله چئجان براق ٿو چوي، او جبريل دڙڪا نه ڏي، تون به غلام آن مان به غلام آهيان، تنهنجو ڪم هو وٺي اچڻ، هاڻي تون پري ٿي مان ڄاڻيان منهنجو محبوب مديني وارو سائين ڄاڻي. محبوبن فرمايو، جبريل پري ٿي ته مان ڳالهايان. محبوبن فرمايو، براق هيٺ لهي آ. براق پيو چوي، اڄ رحمت وارو نبي رب جي ديدار جي لا جيڪو انگل ڪيان، هي رب جي ديدار جي لا ٿو وڃي، اڄ جيڪو به انگل ڪيان، يقيناً منهنجو محبوب عرض قبول ڪري ڇڏيندو. محبوبن کي عرض ڪيائين، محبوب! اڄ واعدو ڪرڻ فرمايو، قيامت جي ڏهاڙي به مون تي سواري ڪندؤ. منهنجي محبوب فرمايو، او براق هيٺ لهي آ، اڄ به سواري تو تي ٿو ڪيان، قيامت جي ڏهاڙي به مان محبوب تنهنجي مٿان سواري ڪندس. براق هيٺ لهي آيو. براق هيٺ. توهان ٿورو ويهي رهو. براق هيٺ لهي آيو ته توهان به هيٺ ٿورو لهي وڃو. هيٺ سائين جو منجها بچا هيٺ ويهي رهو. اورتي هيڏي اچو. هيڏي اڳيون اچي هيڏانهن ويهه. ڏاڍا چئو سبحان الله. ها قادري طريقي وارا جيڪي نوجوان هجن اهي ڀلي بيهن. ٻيا ڏاڍا چئو سبحان الله. محبوب جڏهن براق تي ويٺو واهه جو سواري آ. ڏاڍا ته سبحان الله چئو. هوريان سبحان الله. بولو ڀت گهڻو کاڌو اٿو ڇا؟ ادا ڀت نه چئو ڪوئي ٻروچ نه چڙي ننگر. ڏاڍا رڙ ڪري ڀيڄ دستگير جو نعرو چئو. الله اڪبر براق هيٺ آيو واه جو محبوب جي سواري آ. محبوب جڏهن براق تي سوار ٿيو هاڻي ڪعبة الله شريف کان مڪي واري مسجد کان بيت المقدس تائين محبوب جو سير هلي رهيو آ. تمام لنبو قصو پيارا دوستو تمام ڊگهو قصو آ. مختصر عرض ڪندو هلان. واه جو محبوب جي سواريء جو ڪمال آ. اڳيون جبل اچي وڃن جيڪڏهن جبلن تي به سواري چڙهي. اڳيون ٽنگون ننڍيون پيون ٿي وڃن وڏيون، پويون وڏيون پيون ٿي وڃن. منهنجي محبوب کي لوڏو ئي ڪونهي. جيڪڏهن سواري هيٺ پئي لهي، اڳيون ڄنگهون وڏيون پيون ٿي وڃن، پويون ننڍيون، منهنجي محبوب کي لوڏو ئي ڪونهي، قربان وڃان، تيز رفتار وري ڪيتري آ؟ محبوب جي سواري تيز رفتار ڪيتري آ؟ آ ته وري توکي اهو به ٻڌايان. ڏاڍيان رڙ ڪري چئو سبحان الله. هيء بجلي هڪڙي سيڪنڊ ۾ 1,86,000 ڪلوميٽر طئي ڪندي آ. هڪڙي سيڪنڊ ۾ اها بجلي واحد آ. ان جو جمع براق آ. ڏاڍيان رڙ ڪري چئو سبحان الله. اڃا دل کولي چئو سبحان الله. ان بجليء کي عربيء ۾ برق چيو ويندو آ. ان جو جمع براق آ. هاڻي اها واحد اهي ايتري اسپيڊ ان جي آ جن جو جمع ڪر منهنجي محبوب جو براق آ. قربان وڃان. اڙي سواري ته بي مثال آ پر سوار جيڪو محبوب مٿان هي بي مثال آ. سي ٺيڪ آ جيڪڏهن توهان موٽر سائيڪل هلائيندا آهيو هاڻي ته 100 اسپيڊ تي آئي ته همراهه جو مٿو چڪر کائيندو. الله پيو رحم ڪري ڪاٿي نه ڪاٿي ته وري ٺڪاء نه ڪرائيس. ڏاڍيان ته سبحان الله چئو. هيء ايتري تيز رفتار منهنجو پرين ٿو فرمائي، جٿي منهنجي براق جي نظر پئي پئي، پهريون پير اتي پيو رکي. ڏاڍا چئو سبحان الله. هاڻي آسمان ۽ زمين 500 سال جو پنڌ آ. 500 سال جو پنڌ آ، پر وا محبوب جي محبوب رحمت للعالمين جي مقام تان قربان وڃان، جنهن محبوب سواريء تي سوار ها، محبوب جي سواري آسمان تي پئي نظر پوي ته زمين کان آسمان تائين هڪ وک ۾ پئي پهچي. ڏاڍيان رڙ ڪري چئو سبحان الله. محبوب مديني واري سائين جي هاڻي ان سواري تان قرب هاڻي مت ڪو چوي توبه نعوذ بالله نبي مون جهڙو آ. جهاز جي ڪيتري اسپيڊ ٿيندي آ جي ڏاڏا جو سبحان الله 800 1000 اسپيڊ تي ته هلندو هوندو جنهن کي تجربو هوندو ان کي خبر هوندي. هاڻ هجون پائليٽ ته ٻڌايائون نه. ڏاڍا ته چئو سبحان الله. جيڪڏهن ڪو چوي نه توبه نعوذ بالله گستاخ چوي ته نبي مون جهڙو آ، چي ته هاڻي توکي جهاز جي ٿا مٿئون ويهاريون. پوء سائين تون هن تي ڏسون ته بچين ته سائين ڪپڙا ته ڦاٽي ويندا پر جسم به ڦاٽي ويندو. معنيٰ سواري ته تيز پر واهه منهنجا محبوب، معنيٰ جيڪو سوار آ اهو اڃا مٿي آ. ڏاڍا رڙ ڪري چئو سبحان الله. الله الله ڪرني سي الله نه ملي اري الله والي هين جو الله سي ملا ديتي هين الله الله قربان وڃان مديني واري سائين جي مقام تان. محبوب وچ تي واقعات تمام گهڻا آيا جو محبوب مصطفيٰ کي الله تعاليٰ ڪرائي سير پيو محبوب گهمندو آيو. رب پيو محبوب کي جهان ڏيکاريندو ڏيکاريندو سير ڪرائيندو جڏهن بيت المقدس ۾ پهتا محبوب يتيمن جو يار ٿو فرمائي سڀ نبي مان محبوب جي استقبال جي لا بيٺا. سڀن نبين صفون ٻڌيون. مان محبوب سڀن نبين کي نماز پڙهائي. محبوب امامت فرمائي آ. محبوب اڳيان مصلي تي سڀ نبي پويان نماز پڙهائڻ کان بعد ۾ منهنجي محبوب جو معراج شروع ٿيو آ. محبوب براق تي چڙهيا. محبوب جو معراج اڳيان جبريل آ. اسرافيل، ميڪائيل، عزرائيل سڀ منهنجي محبوب جي غلاميء ۾ ها. هڪ هڪ ملائڪ سان هزارين فرشتا گڏ ها. هيڏهون ذڪر مصطفيٰ هلي رهيو آ، هيڏهون وري معراج مصطفيٰ هلي رهيو آ. هيڏو محبوب جو ذڪر به هلي پيو، انهن جي زبانن تي محبوب جو درود سلام هلي پيو، هيڏو محبوب جو معراج به هلي رهيو آ. هڪڙو آسمان، ٻيو، ٽيون، چوٿون، پنجون، ڇهون، ستون آسمان منهنجي محبوب رسول الله جي مقام تان قربان وڃان. ڏاڍيان رڙ ڪري چئو سبحان الله. پرين جو شان سمجهه ۾ ته اچي ٿو نه؟ جنهن کي اچي ٿو ڏاڍيان سبحان الله چوي. محبوب جي شان تي ٺرو ٿا. الله تعالي اوهان جا ٻيڙا پار فرمائي. ڏاڍا چئو سبحان الله. سومر فقير ڏاڍيان سبحان.